والله المآذن طال عمرك أنا جبت واحد أخذ سنة وتوفى. نعم. جبت الثاني أخذ سنة وتوفى. مؤذن لك. اي نعم. وأنت الإمام في المسجد. وأنا الإمام في المسجد. نعم. وجبنا الثالث أخذ سنة وتوفى. جبنا الرابع أخذ 5 أشهر درى بالعلم. قال يا أبو عبد الله تراني نقلت مخرج 9، وراني الورقة، وقال اسمه أبو عبد الله برضه دوسري. وراح مخرج 9. غلق السنة وتوفى. الله يغفر له. هذا الخامس. الله يبيح منه ومنه. هذا خامس. هذا الرابع. الرابع. هذا الرابع. يعني ولده دكتور بتخصصي يمكن تسمعون به، عبد الله الدوسري. يعني قال يا ابو عبد الله ترى الوالد يطلبك الاباحة. غلق السنة وتوفى. عطنا اسمك، عطنا اسمك. احمد بن عبد الجليل ثابت، امام مسجد السبحان منفوعه. ما شاء الله. الله يحفظنا ويحفظنا. امين.